هي منهنجو درد ڀريو خطڙو کولين پر خيال سان کولجان هن ۾ منهنجو ساهه اٿئي عشق جي باهه اٿئي. صاحب خير ته آهي نه صبح کان وٺي هي ستون گلاس پاڻي جو پيتو ٿي. گلي اندر ۾ عشق جي باهه ٿي ٻري اها ٿو ٺريان. پر ٺري ئي نه ٿي. نه صاحب نه، رات جيڪا دال کاڌي اٿئي نه، ان وڃي پيٽ ۾ ساڙو ڪيو اٿئي. هيئن ڪر جنور جي ٽڪي کائي ڇڏ. گلي، دال جي دٻ کان ڏاڍو آهيان، پر هي جدائيء جو ساڙو آ. پري ته ٿي، پري ته ٿي. ڏس ته سهين، چوڏهينء جو چنڊ اڀريو آ. اي هوا! آئون ڇو نه نچان او مون کي پيار مليو. سلام صاحب. وعليڪم سلام وعليڪم سلام ست بسم الله ڀلي ڪري آيا ڀلي ڪري آيا اچ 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 منهنجي سامهون ويهه نه چانهه پيئندينء ماني کائيندينء جا مون کي کائيندينء. مان حرام گوشت ناهيان کائيندي باقي سڀ ڪجهه کائيندس. حڪم ڪر حڪم ڪر. بس پاڻي پيار. هي گلي او وارو ڪر پاڻي جي بالٽي ڀري آ سوڍيء کي اڃ لڳي آ. شڪر ٿيو ته پاڻي ۾ ئي جان ڇٽي وئي. جيڪڏهن ماني کائڻ لاء چيائين ته ماڻهپي جو ڪير پچائي ها. ڀلا ڪيئن اچڻ ٿيو؟ اچو اچو ويهو ويهو ويهو. صاحب چوندي به شرم ٿو اچي. چوندي يا گهرندي؟ صاحب اڌارا پئسا کپن. سر کپئي ته حاضر آ. هي پئسا ته ڪاغذ جا ٽڪڙا آهن، انهن جي ڪهڙي اهميت آ؟ پوء صاحب 5000 ته ڏي نه اڌارا، پوء ڪاٿان مليا موٽائي ڏئي وينديمانء. نه صاحب نه، هن هاٿڻ کي پئسا نه ڏجانء، جيڪڏهن هن کي پئسا ڏنئي نه ته اهي پئسا ڪونه ملندئي. ٺيڪ آ، پئسا نه ڏي مون کي، پر ماني کارائي ڍؤ ته ڪرائي. نه نه، توکي ڍؤ ڪو ڌنار ڪرائي، باقي ادي اسان جي جاء ناهي. صاحب هن کي پئسا ڏي، ويچاري غريب آ، دعا ڪندئي، مان به دعا ڪنديسانس. ها ٺيڪ آ ٺيڪ آ، هاڻي تون وڃ، سڀاڻي اچجان، تنهنجو سين ختم آ. ٺيڪ آ صاحب. ته مون الائي ڇا پئي چيو. ويهو نه، ويهو نه. واهه سبحان الله سبحان الله ڇا ته الله سائين توهان کي شفا عطا ڪئي آ. ادي، ماسي، چاچي، مامي، ناني، سيٺاڻي، هاڻي تون ويهه، ٿڪ لاهه، رات جي ماني کاء، صبح جو هلنداسين. نه اڙي ابا رتل نه، مان کي ڇڏي اچ، منهنجي نياڻي هتي ٽلٽلي گهر ۾ اڪيلي آ. ان جو تون فڪر نه ڪر، مون سگهڙ ۽ سوڍي کي فون ڪري ڇڏي آ، اهي هن مهل به ان جي گهر ويٺيون اٿئي. تون چلڪڙي جو صفا الڪو ئي لاهي ڇڏ. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.